سانوں سنگیو ہک تتلی لدھی ہے، سانوں وہی وی کھانے ہیں۔ حیدر ہے ڈھونڈی ودا ہے سنگیو۔ السلام علیکم سنگیو، حاضر ہوئے ہیں ہک نویں جئی ویڈیو نال۔ امید کریساں تساں وی ٹھیک ہوسو تے میں وی دوستو الحمدللہ ٹھیک ہاں۔ تے ہݨ دوستو اڄ میں تہانوں ہک چیز ایسی وکھا رہی ہاں جیڑھی پتہ نہیں تساں پہلے ویکھی ہوئی ہے کہ کوئی نہ، اے تاں ہݨ تہانوں پتہ ہوسی۔ تے میں سنگیو اینوں اتھوں پہلے اڳاں پٹ کے ہک ہور جا تے شفٹ کیتا ہئی اے پودا۔ تے آ آلا سنگیو تساں ویکھ سڳدے ہو پودا ہے۔ اے تے پھل ہی سنگیو لڳے آندے ہن۔ تھوہر دا پودا ہے، سڑیندے ہن کنڈیاں والا۔ اے اتنے کنڈے ہن، کوئی لیکھا نہیں۔ ٹپ ہڈی چوں ہی ونڄے۔ تے اے سنگیو ایہدے اتے پھل لڳے آندے ہن، ایہدے اتے ہݨ سنگیو لڳݨے ہن ڈوڈے۔ تے بعد ڈوڈے تہانوں میں وکھیساں، اے تے ڈوڈے کھویندے ہی ہن۔ جیویں سنگیو ڈریگن پھل نہیں ہوندا، اونجے ڈریگن پھل آ سنگیو، اے آلا پودا ہے، ایہدے اتے ایݙے ایݙے ڈوڈے لڳسن، وت کھسائی اے تے وت تہانوں میں وکھیساں۔ تے جی، تے آ حیدر ہی ودھ ہویا ایہدے کھیݙدا۔ کے کریندا ودا ہیں؟ کیڑھا کم؟ ہیں؟ کے کراں؟ تے سنگیو، ساݙے کول شتوت ہن جیڑھے، او تہانوں وکھینا، او تے پکے پکے شتوت ایݙے لڳے کھلے نے، کوئی حد نہیں۔ تے اڄ تے سنگیو ساݙے کول تقریباً موسم ہی ٻہوں چنڳا ہی ماشاءاللہ۔ تے دھپ شپ دی بچت آئی، تے باقی اس سائیڈ تے کݨک ہی وڈھیندے ودن لوکی۔ اے ساری کݨک سنگیو، گرمی، اتنی گرمی دے وچ سنگیو، ساری کݨک ہتھ تے وڈھ رکھی نے اس داتریاں نال۔ آ سنگیو ساݙا شتوت چیک کرو۔ اتے لڳے کھلے۔ اے سنگیو شتوت ہے۔ تے حیدر ایہدے اپݨا کھیݙدا ودا ہے۔ جیڑھے اپݨا رزق پاݨی لے تے کھوݙ چ ویندے پئن اپݨی، آ اتھے کھوݙ ہے انہاں دی۔ آ دیکھو، دو دو کر کے سنگیو کݨک دے داݨے چائی ودن۔ تے اے ہݨ اپݨی کھوݙ جمع کر کے رکھدے پئن۔ آ انہاں دے گھر ہے سنگیو۔ اے کیندا گھر ہے ادھر؟ ہیں؟ اتھ مکوڑیاں دا گھر ہے۔ اے پئی ہوئی ہے ساری کݨک۔ اے بندے ہتھ نال وڈھ کے تے بعد ہتھاں نال ہی بنھی گڈے۔ کلوندر دے سنگیو، اے کلوندر دے آپ وڈھ کے تے انہاں نال ٻدھی ہے۔ اے سائیڈ دے سارے او تائیں سنگیو سارے وڈھے ہن ہتھ نال۔ حیدر کے کریندا ودا ہے؟ تے سنگیو ہے ہݨ کݨک دے گڈیاں دے اتے اساں اے آلی چائی ہے سٹی۔ اے ہݨ اساں گھتینے آں اتھے مکوڑیاں، چلو انہاں دی خوراک پاݨی ہووے سی اڄ دا، تے باقی آپ ڈھول ہے سنگا جیویں ڈھونڈیندے ودے۔ اتنے سنگیو اے داݨے کے نا سٹی دے، ہݨ انہاں چاوݨے شروع کر ݙتے۔ آ ویکھو، آ ہک لئی ویندا۔ حیدر انہاں میں گھس سٹی، سٹی۔ سٹی انہاں میں گھس سٹی۔ اے ہݨ کھاندے کھلن۔ ہاں۔ اے سنگی ہݨ اپݨی آ انہاں دی کھوݙ ہے آ آلی۔ تے او والی مین کھوݙ ہے نے تے آپے وے لے کے وگ ویسن۔ تے ہݨ سنگیو اساں چلدے ہیں گھر حیدر تے میں، چل حیدر۔ آ، تے ملدے ہیں تہانوں اڳاں پہنچ کے۔ تے ہݨ سنگیو اساں آ ڳئے ہیں حیدر تے میں مݨ تے دریا دی۔ دریا دی مݨ تے سنگیو اتھے اڳاں ہیں، لیکن اساں اتھے نارمل مݨ تے آئے ہیں، اتھے ماحول شاحول ویکھݨ۔ تے باقی جانور وغیرہ ہی ودن، گھر لئی ودن چرا کے بندے۔ حیدر ماحول ویہدا کھلا ہے؟ کیویں، صحیح ہے؟ مزہ آندا پیا ہے؟ ہاں۔ ہاں۔ تے وت تھوڑی دیر سنگی اتھے ماحول وغیرہ ویکھ کے وت اساں چلساں گھر۔ سانوں سنگیو ہک تتلی لدھی ہے، تہانوں وہی وکھینے ہیں۔ حیدر ہے ڈھونڈی ودا ہے سنگیو۔ آ تساں چیک کرو، ہتھ تے میں بھائی ودا۔ ہتھ تے۔ کیݙی خوبصورت سنگیو تتلی ہے، ماشاءاللہ۔ اے اُݙݨ دی ٹرائی کریندی کھلی۔ اے کدھوں ڈھونڈی آئی؟ ہاں، نہ کر۔ اے کدھوں ڈھونڈی آئی؟ اے دے آنے کتھے ہن؟ آنے دے، انشاءاللہ ہتھ کر اڳاں بہا لو وچ، ہتھ تے بہا لا، کجھ نہیں آہدی۔ ہیں؟ اچھا، سر تے بہا لا۔ نہیں، سر تے بہا لا۔ اچھا، نک تے بہا لا۔ اے سنگیو تتلی ہے، تساں ویکھو، ٻہوں خوبصورت تتلی۔ ہائی۔ من چمبڑ ڳئی ہے۔ چمبڑ ڳئی، چمبڑ ڳئی۔ اٹاں اُتے تیرے۔ اچھا، سنگیو وچ وڑ ڳئی ہے۔ تے اتھائیں سنگیو ولاگ نوں کرینے آں اینڈ، امید ہے تہانوں پسند آئے ہوسی۔ تے ملدے ہیں تہانوں نیکسٹ ولاگ وچ، تب تک کے لیے اللہ حافظ۔